اور چلی گاڑی. اچھا تھی ورنہ مے تھی کیا یم گاڑی کس چھ تھی ورنہ یم گاڑی کوڑ چھ وائمس تھی یم چھ سائمس رامبن پٹھ رامبن پٹھ او اچھا کیا چھ وائمس چلاون کھاتھ ہاں روڈ چھ کی تہ مے روڈی اچھ چلا باج گاڑی مطلب تھی کس چھ یم چلاون یم پٹھ چھ تھی اتھ چھ چھ چلاون کہ یم مائی چھ گاسن تھی اتھ چھ چلاون مے روڈی تہ اچھ چلاو اس اتھ چھ. اچھا تھی چھ شوق واریا گاڑ چلاون شوق واریا گاڑ چلا. اچھا روڈ چھ تہس ایریا کن این سی تی آج تک ووٹ وی روڈ ووڈ کی. اچھا آج تک دن این سی. اچھا الیکشن ڈی ڈی سی الیکشن الیکشن مز کس دیتو تھی ووٹ شوٹ این سی مطلب این سی دیتو دیتو کت کس دیتو سکی محمد. اچھا سکی محمد آج سکی محمد کرو نا تھی روڈ ڈیمانڈ شمانڈ کی تمس ون بہ تر آئی نا یور بس وی لگ ریتس مزے لگ وی لگ نا کی. اچھا مطلب کر یور کس آمت کم سروے کرنے آمت کن کیا کرنے یہ آمت سروے کرنے تھی آمت تو شمشاد میڈم تھی آمت. اچھا شمشاد میڈم کتس آمت گونڈا گونڈ زیارتس پہ وی کیا ووک پتہ لگ ریت بعد لگ کام روڈس. اچھا اچھا ٹھیک تھی ورنہ مے یور دپان یور کس تم روڈ تک روپیے پیم ہمشلس روڈس یہ پوز کن یہ اپوز یہ پوز اد کام کیاز لاج نیم یت لپس گو پانچ. اچھا اچھا واریا شوق تھی گاڑ چلاون ہاں واریا شوق گاڑ چلاون. دیکھیں جناب ان بچوں کو کتنا شوق ہے گاڑی چلانے کی. مجھے لگتا ہے ابھی بھی اندھیرا ہے جو وایا ڈاکہ ہمشلہ ٹو ڈاکہ وایا گنڈی گھاگرا ایریا جو ہے یہ ہے ڈاکہ کا ایریا جناب. تو یہ ہے گنڈی کا ایریا جناب یہ گنڈی کا ایریا ہے جناب. تو کہیں بولتے تھے بھائی یہاں پیسے پڑے ہیں اس ہمشلہ ٹو وایا گھاگرا گنڈی یہ ہمشلہ ٹو ڈاکہ گنڈی گھاگرا کے لیے. تو مجھے لگتا ہے وہ ٹوٹلی فراڈ تھا. اگر پیسے ہوتے تو کام لگ جاتا تھا روڈ کو. یہ بالکل فراڈ تھا یہ بہت افسوس سے کہنا پڑتا ہے. دیکھو ان بچوں کو کتنا شوق ہے گاڑی چلانے کی. تو اب یہی ہماری